کوئی نہیں اصحاب دی گزرے ہوئے پارسیاں لاش پھرا تو او کوئی دی اجڑیاں تے علی دیاں تھیاں نا او تین دے ٹھیکیدار او کوئی دی اصحاب دی گزرے ہوئے پارسیاں لاش پھرا تو میں پیا بھیڑی ملن آئی نی
مظلوم دی لاش ہل گئی اوال اے میں کل دی گردن مارا گیا تے میری لاش تے ہون آئی اے سکی بیڑا وے اتنی دیر نہ کریا بیڑا دیر نہ کردیا سب تو پہلے میرا نو آ کے رو دیا ساری رات میرا نانا محمد نبیاں دے رلے میری لاش تے روندا رہیا اے میرا بابا علی روندا رہیا اے ولیاں دے رلے روندا رہیا اے ساری رات نٹ بیا تے میری ماں زہرا ٹردی رہی اے رو رو کے آندی رہی اے زینب لگی آویں آ تیرے بھرا کو رل کے روئی سن رہے ہو 70 گز دا تیرا فاصلہ ہا کتنے گز بولو 70 گز دا فاصلہ ہا میں ساری انتظار ساری رات انتظار اچ رہیا جب میری لاش تے بھیڑ آ کے روسی میں پوچھ سکتا میری لاش تے کیوں نہیں روئی تے سب تو پہلے کیوں نہیں آئی بھرا دے پاسے دے کیا دے لاج دے میں مانا نال شکوے نہیں کری تے او میں صدقے پتھر دا دل ہوے بندہ میرے پاسے ویکھے جے پوچھ لیا ہی تے میں نسرا چاہنی آ میں رات یارا دی کیوں نہیں آئی بی بی آدھی ویر میں ساری رات ٹبیا تو تیرے یتیم لب دی رہی آیا میں صدقے بابا سن لیا جی ساری رات لوٹی جو پہ گئی آئی میں ساری رات جبیا تو تیرے یتیم اکٹھے کر دی رہی آ مظلوم دی لاش علی آواز آیا دین سارے لب گئے آواز ہے نہیں کچھ لب گئے کچھ خیمیاں دی اگ کھا گئی ہن بہت مجمع پنڈال بھر گیا ہے امام بارگاہ بھر گیا ہن سارے روسے سارے مکانے شامل ہوسے سارے نہیں لبے کچھ لبے نے تے کچھ خیمیاں دی اگ کھا گئے دی کلے نہ دی اوکھیاں ڈیوٹیاں بھین نے بھریاں تو مردہ میں تیری جنگ مردہ نال آئی میں ویک میں علی دی پردہ دار دیا وہ تیری جنگ مردہ نال آئی میں پردہ دار اما دا جایا اوکھیاں ڈیوٹیاں بھیڑ دیا لا کے ٹریا ہے تو مردہ میں تیری جنگ مردہ نال آئی میں مستور میری جنگ شام دے بدماش پایا میں صدقے گا ہر بندہ روسی نہ پھر میں تسکین ہو سکتا یہ بھی سونی شروع ہو گئے سارا دن ایمان بار گل چکوکا دیا رو تو مرد آوے تیری جنگ مرد نال تیری جنگ بنی ہاشم دی این روایت دے مطابق آئی میں علی دی پردہ دار دھی میں شام پہ میں گئی اجازت میں شام ونجا مظلوم دی لاش پھر تڑپ گئی آواز ہے پھر آ ਫਿਰਾਵਾਂ ਦੀਆਂ ਲਾਸ਼ਾਂ ਸੋਹਣੀਆਂ ਨਹੀਂ ਲੱਗਦੀਆਂ ਜੇ ਭੇਣਾ ਬਹਿਣ ਨਾ ਕਰਨ ਹੁਣ ਮੇਰੇ ਨਾਲ ਆ ਵੀ ਨਾ ਦੱਸ ਮੈਂ ਤੇਰਾ ਚੰਗਾ ਵੀਰ ਆ ਮੈਨੂੰ ਗੌਰ ਨਾਲ ਵੇਖ ਅੰਮਾ ਦੀ ਜਾਈ ਮੈਂ ਬੜਾ ਵਸਦਾ ਹਾਂ ਮੈਂ ਇੰਜ ਉੱਜੜ ਗਿਆ ਮੇਰੇ ਕੋਲ ਕਫਾ ਨਹੀਂ ਕੋਈ ਕੀ ਕੋਈ ਨਹੀਂ ਬੋਲ ਰਿਹਾ ਮੈਂ میرے کول کفن کوئی نہیں تیرا پاسے نے کیا دی اکھاں کھول تیرے کول کفن کوئی نہیں میرے سر تے چل اجازت اوکھیاں منزلہ بھی بھیڑ دیا میں شام پہ بہ دیا سیدہ دے میرے سوال دا جواب پورا رے میں رسا کل میری لاش تے کیوں نہیں ہوئے آدھیے تے کو دس دیا میں کیوں نہیں آئے اور یس رب دا پاک شہزادہ تیرے پتر بیمار دی تاج پوشی وچ میرا لگ گیا وقت زیادہ